ጎይታዬ ደኺምና ዲና ኢየሱስ ጎይታዬ አሜን ኢየሱስ ጎይታዬ አይሰማዕኩም አይሰማዕን አሎ ኩሉ ጊዜ እኮ ህፃናት ቅድሜ ክስታይ ተገይሮም ብኡተ ዝውዳእ ዝብል ብዙሕ ጊዜ ኢየሱስ ጎይታዬ አሜን ግን ንእሽተይ ቃል ክንሪና ጊዜ ስለ ዘለና ከምዚ ዘንበብናዮ ኣብ ዘጸአት ምዕራፍ 33 ፍቕዲ 12 ከይድና ተተመልኪትና ሙሴ ንእግዚአብሔር ዝተዛረቦ እግዚአብሔር ድማ ንሙሴ ዝመለሰሉ መልሲ ኢና ንርኢ ዘለና ደጊመ ኸንብበ ካብ ምዕራፍ 12 ሙሴ ድማ ንእግዚአብሔር እንሆ ንስኻ ነዚ ህዝቢ እዚ ኣደይ ቦ ትብለኒ ኣለኻ ምሳይ ንመን ከም ትሰድድ ከዓ ንስኻ ኣየፍለጥካንን ንስኻ ግና ብስምካ ፈልጠካ ኣለኹ ኣብ ዓይነይ ድማ ሞጎስ ረኺብካ ኣለኻ በልካኒ እምበኣርሲ ኣብ ዓይንኻ ሞጎስ እንተዳ ረኺበስ ምእንቲ ኣብ ዓይንኻ ሞጎስ ክረክብ በጃኻ መንገድኻ ፍልጠኒ እዚ ህዝቢ እዚ ከዓ ህዝብኻ ከም ዝኾነ ርአ በሎ እግዚአብሔር ድማ ገፀይ ምሳኻ ይኸይድ ከዕርፈካ ኸኣየ በሎ ገጽካ ምሳና ዘይከይድ እንተኾይኑስ ካብዚ ኣይተደይበና ኢየሱስ ጎይታዮ ኣሜን እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢልዎ ገፀይ ምሳኻ ገፀይ እስከ በልዎ ገፀይ በሎ ምሳኻ ይኸይድ ከዕርፈካ ኸኣየ ኢየሱስ ጎይታዮ ኣሜን ኣብ ምስኣል ግብ ኣቢልና ቃል ኣምላኽ ካልእ ከነንብብ ኢና ብዛዕባ መጀመርታታ ገፀይ ትብል ደላ ክንሪኣ እንዲና ብድሕሪኡ ካብኡ ዳገለጽናዮ ክንከይድ ኢና መዝሙር ዳዊት ምዕራፍ 16 ፍቕዲ 11 ከነንብባ ኢና መዝሙር ዳዊት ምዕራፍ 16 ፍቕዲ 11 መዝሙር ዳዊት 16 ፍቕዲ 11 ከምዚ ይብል ንመንገዲ ህይወት ትሕብረኒ ኣብ ቅድሚ ገጽካ ከዓ ናይ ሓጎስ ጽጋብ ኣብ የማንካ እውን ንዘለኣለም ብጽና ኣሎ ኢየሱስ ጎይታዮ ኣሜን ካልእ እውን ኣዘውቲርና ገጽ እግዚአብሔር ክንደሊ ከም ዘለና እውን ኣብ መዝሙር 105 ተዛሪቡሎ እዚ ኣብዚ ገጸይ ምሳኻ ይኸይድ ኢልዎ ዘሎ ገጽ ማለት ኣብቲ ናይ እንግሊሽ ከይድና ተንቢብናዮ ነቲ ናይ ኣምላኽ ህልውና ወይ ድማ ክብሪ ኣምላኽ ዝገልጽ እዩ እንታይ ኢለኩም ገጽ ማለት ህልውና ናይ እግዚአብሔር ዝገልጽ እዩ ስለዚ እዛ ቃል እዚኣ ደጊምና ክንንብባ ከለና ህልውናይ ምሳኻ ይኸይድ እንታይ ከዓ ክገብረካ እዩ ከዕርፈካ እዩ እታ ገጸይ ኢላ ዘላ ገጸይ ዝብላ ዘሎ ኣብ ናይ እንግሊሽ ከይድና ተሪእናያ ፕሬዘንስ እዩ ዝብል እቲ ናተይ ህልውና ምሳኻ እንታይ ክገብር እዩ ክኸይድ እዩ ከዕርፈካ ከዓ እዩ ኣብ ገጹ ናይ ሓጎስ እንታይ ኣሎ ጽጋብ ኣሎ ኣብ ካልእ ድማ ኣዘውቲርና ገጹ ክንደሊ ከም ዘለና ይነግረና እዩ እቲ ገጽ ኢልዎ ዘሎ ንምንታይ ዝውክል ንህልውና ኢየሱስ ጎይታዮ ኣሜን ኣብዚ ምድሪ እዚ ዝዓበየ ወይ ድማ ዝበለጸ በረኸት እንተሎ ኣነ ዝበለጸ ኢለ ዝሓስቦ እግዚአብሔር ምሳኻ ክህሉ ከሎ እዩ ተረዲእኩም ዝበለጸ በረኸት እንተሎ ወይ ድማ እግዚአብሔር ዝበለጸ ዝባረኸና በረኸት እሱ ምሳና ሪሌሽን ብምግባሩ እዩ ምሳና ሕብረት ብምግባሩ እዩ እቲ ናይ መጨረሽታ ሓሳብ ኢየሱስ ኣብዚ ምድሪ እዚ መጺኡ ነቲ ማዕረ ኣምላኽ ክነሱ ከም ምንዛዕ ከይረኣየ ህይወቱ ኣብ መስቀል ክሕምሽሽ ከሎ ነፍሱ ከጥፍእ ከሎ ነፍሱ ተሰቂሉ ክመውት ከሎ እቲ ናይ መጨረሻ ዕላማ እንታይ ነይሩ ንዓና ምስ ኣቦ እንታይ እቲ ዝነበረ ሕብረት ንኽመልሶ እዩ ኣይኮነን ድዩ ነቲ ምስ ኣምላኽ ዝነበረና ሪሌሽን ንኽመልስ እዩ ኢየሱስ ምስ ሞተ መጋረጃ እንታይ ገይሩ ተተርቲሩ ናፍቲ ህልውና እቲ ሊቀ ካህን ኣብ ዓመት ሓንሳእ ዝኣቱ ዝነበረ ንዓና ግና ብሞት ኢየሱስ ኩሉ ግዜ ኢየሱስ ጎይታዮ ኣሜን ናፍቲ ቅድስተ ቅዱሳን ኣቲና ክንዓጥን ኣብቲ ህልውና ክንነብር ጎይታ ሃሌሉያ ብሞቱ እዚ ነገር እዚ ሂቡና ክገርመኩም ጎይታ ኣብዚ ምድሪ እዚ ልዕሊ ምህላውካ ምስኡ ምህላውካ እዩ ዘገድሶ ነቲ ብጎንኩም ዘለኹም በልዎ ልዕሊ ህላዌኻ ምስኡ ምህላውካ እዩ ዘገድሶ በልዎ ስለዚ ንወዱ ከፊሉ ኣብዚ ምድሪ እዚ ሃሊኻ ንሰይጣን ኣገልጊልካ ተሓሊፍካ ንስኻ ከሲርካ ኣምላኽ ከዓ ከሲሩ ምክንያቱ ኣምላኽ ንኸምኡ ይኮነን መዲቡካ ንዓኻ ሲኦል ንሰይጣንን ንጭፍሩን ጥራይ መዲቦ ስለዚ ኣብዚ ምድሪ እዚ ሃሊኻ ምስኡ ክትምህላውካ እዩ ዘገድሶ
تردون لهم لعلتي مهلاوكا مسؤو ويدما نسو مساقا مهلاو إذا قدسو يسوس قويتا آمين سلازي إذا سلازا قدسوي نودو أمسك الكفيلو معرز دما نحنا نهلو إنه أنت خنقبر لنا فاليو كنبول لنا إذا قال زيا تمليسنا أنت أنبيبنا أبو مس موسى زقبرو زرر بينيرو جابر أبو مس موسى زقبرو زرر بينيرو أبزت ساعات معرف سلاسان سلسة كم مجمرتا جميرنا تنبيبنا دك إسرائيل مس بدلو أملاك حدا نجاري لهم زت ساعات معرف سلاسان سلسة كم حدا جميرنا نراي أو حدا نجار تزاريبهم جابر ندك إسرائيل مسوق هايو أنا أنت خجبري لهم ملأخي كل أخي نسو نزوم كلهم يبساوين ديهم أمراين ديهم قال عمدات سرارجة نافتا نبوتات كاز محل كلهم مدري ناب أنت خجبركمي كأتوكمي أنا جن مساقاتكم تاي جبرني أيديهم نيلو يسوع قويته آمين هذا ملأخ جن سديد اللومي كنا تنبيمنا هذا سيبلن نمببا لا تردأتنا متان كين زت ساعات معرف سلاسان سلستان كلها أنا مسايك فوتو نرأيها الفقرة حدا خمزيبل إجابير دمان موسى نسخان إذا خم مدر جبت زديب كايو هزبن كابزخي دمو نابتا نزار إخا كوبومي إلى نأبراهام نيسحق نياقوب زمحال كلهم مدري دايب كأكد مي خادما ملأخ كسدد يمو نخان آناوين نأموراوين نحيتاوين نفرزاوين نهواوين نيوساوين كسو قوميو نسو نابتا تسوان معارن التوحز مدري كأتوكايو نسخا ترير كساد هزبي إخامو أمن قد من انت خيط فأكس أما أكلك أيدي ابني بلهم إتهم هزبها إذا جرزي مس سمعوا وهاي أمه حدا قاس اللماتو أي تسلمن سلازي جابر مس قاي أنا مال أخي خلق مساقتكم كنت يجبرني له أيدي ابني له إذا زربازن من تزاريبه نموسى تأتي لنا خيرنا تنبيبنا يجن موسى انتهي له نسخة نزهز بزي أدي بوت بلن اللغة مساي جن من كم تسدد أي نجر كانني له أيجر منكم يسوع قويته موسى كم تي سب مسفتها ويزعلل مس أملاخكم يزعلل نير جابر بزمن فاسز لهم مع أنت كبار غنى يا عمي سب كم تمسفتها ويزعلل جابركم يزعلل نير مس موسى سلازي موسى انتهيلو إذا زروا زي أموحات مسابيتو سنتهيلو نسخة ديبت لنا اللغة نافتا نبوتاتنا زي محل كلهم مدري حس كام ديبت لنا اللغة مسانا وجن من كم زديم تاي جبر كان ننزل لغة أي نجر كان نيلو أبلع على خيرنا أين قروندي أين قروندي أنا ملأخيك سددي لون ودي واي كويسوس إجابير كو تزاري بوي ودي يكو ملأخيك سددي لون موسيقن كم يجرو همز فليت وزدك أسه أنا كان تاي كون نيلو أيسمعني له يسوس قويتي آمين نا أبنت بندا باستر أبنت كوكو يوردي نا أبنت next week سي مستك أسرحي فاكيشن خيدي تبل كم تبلون باستر أبز مالتي أجا أنا أنتي زبلا خوين سمعني أبزي تراي لو أخير مش أمي كلام سأتوه زاوي كزي أنتي بلان لكي زبلا خوين سمعني شو هو أنا جيرك كامش مستك أسرحي بلان لأن فاكيشن كن كيدينا جزام سأتوه خا مثلاً هم بحدش نينك سويك بلان كوين أجر كن زبلا خوين سمعني تفوت وصب كفل كات زي دليخة أنتي خاتخون كم زي سمعك يا خاتخون ملأخيك سددي كويلو موسيقن نزنا جرز مسمع أبي فليتو دكيسو نسخة أدي بوم تبلن اللغة مسايقن من كم تسدد سنتهي قبر كانن أين قبر كانن يلو يسوس قويتي آمين ملأخيك سددي يلو موسيقن نزنا جرز مقبال أبي نانو زلمت كو خال نجر هالو يلو زلمت كان لن يلو آمين يسوس قويتي نعمل أخت أقول قلت ولا زلينا تهوينا نسخة مسانا زي تديب تهون كاجن أي تديبنا يترفنا قدكا مسانا زي كي تهوينو قدكا مالت هناتكا هلاونت مسانا زي كي تهوينو تهي تكبرنا أي تديبنا حدا كافتنا أملاخنا فلينت ويدما نأملاخنا أملاخ زبلوكو كله زخ المغاني حكي كم إلهم تقصنا قرنا جميرهم كم إلهم كنا قرنا مش ثانية أبي يوم تايدي زبل كله غم تخل نتزمدب كاغا زغل كلا كغم زيله
እፈልጥ ኣለኹ ኩሉ ይዝኽእል ኣምላኽና ኣምላኽካ ኤልሻዳይ እስከበሎ ኣንታ ንዑ ዘይካሎ የለን ኩሉ ተይሉ ኩሉ ኣውተኻቲቱሎ ኩሉ ይዝኽእል ኣሜን ካልኣይካ ኩሉ ይዝፈልጥ እሱ ልብን ኮላሊትን ይዝምርምር ኣሜን ኣብ ኣፍካ ገና ሓንቲ ቃል ደየላ ኸላ ኣሜን ኢየሱስ ጎይታ ኣሜን እትሳልሳይ ኣምላኽ ዘብሎ ወይ ድማ ካብ ካልኦት ኣማልኽቲ ዝፈልዮ ኣብ ኩሉ ይርከብ ምዃኑ እዩ ኦምኒ ፕሬዘንት እዩ ኣብ ሓደ ግዜስ ኣብ ኩሉ ክርከብ ይኽእል ነዚ ድማ ክልተ ወይ ሰለስተ ብስመይ ኣብ ትእከብሉ ኣነ እንታይ ኣለኹ ኣብ ማእከልኩም ኣለኹ ኣብዚ እግዚኣብሔር ኣሎ ዶ ንኣምን ዲና እስከ ኣሎ ዝብል ኣሎ ዲ ኣብዛ ጥቓና ኸ እንድሕር ከምዚ ናትና ሕብረት ይገብሩ ተሃልዮም ብእንግሊሽ ንበሎ እስከ ኣሎ ዶ ነዚ እኮ እዩ ሓደ ግዜ ኣብ መዝሙር 119 ዳዊት እንታይ ኢሉ ተዛሪቡ ካባኻስ ካብ መንፈስካ ኸ ናበይ ክኸይደ ናበይ ክሃድም እየ ናብ ሰማይ ተደይብኩ ንስኻ ኣብኡ ኣለኻ መንፀፈ ኣብ ሲኦል ተንፀፍኩ ኣብኡ ኣለኻ በቲ ጫፍ ናይ ባሕሪ ሓደ ወሰን ተኸድኩ ኸ ኢድካ ኣብኡ ኣላ ኢየሱስ ጎይታ ኣሜን እዚ ብዙርያይ ዘሎ ብርሃን ጸልማት ይኹን እንተበልኩሲ ንዓኻ ጸልማት ኣይጸልምተካን ኢሉ ንዓኻ ጸልማትን ብርሃንን ሓደ እዮም ኢሎ ኣምላኽ ናብ ኩሉ ኣሎ ኣሜን ኢየሱስ ጎይታ ስለዚ ኣብዚ ግን ሙሴ ሓደ ዝኾነ ሕቶ ሓቶ ኣሎ ምሳና እንታይ ዘይትገብር ትኾንካ ገጽካ ምሳና ዘይከይድ ትኾይኑ እንተኸይዶምሲ ኣምላኽ የለን ዲ ኣብቲ ዝኸድዎ ምሽ ኣምላኽ ኣብ ኩሉ እዩ ዘሎ ነዚ ህልውና እዚ ኮነን ግን ዝዛረብ ነይሩ ሙሴ ተረዲእኩምኒ ነዚ ኮነን ዝዛረብ ነይሩ እዚ ዋላ ንዓለማውያን ዋላ ኣምላኽ ኣለዎ ነቶም ዘይኣምንዎ ዋላ ኣምላኽ ኣሎ ትርድኡን ኣለኹም ኢየሱስ እውን እኮ ሓደ ግዜ ምሽ ተዛሪቡና እንታይ ኢልና ኣነ ክሳዕ መወዳእታ ዓለም ምስ መን ዲ ምሳኻትኩም እየ ምሽ ኢሉ ካብዚ ዝሓለፈ ግን ዝግለጽ ዝጠዓም ዝድህሰስ ህላውነት ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ነዚ እዩ ድማ ሸካይና ዝብሎ ኣብቲ ናይ ግሪክ እንታይ ይብሎ ሸካይና ብሎ ረዚን ክብሪ ወይ ድማ ዝግለጽ ህልውና ኢየሱስ ጎይታ እዩ ንሕና ክንመላለሰሉ ዝተፀዋዕና ህልውና እንተሎ እቲ ዝተገልጸ ህልውና እዩ ተረዲእኩምኒ ነዚ ህልውና እዚ ኤክስፒሪየንስ ክትገብሮ ከለኻ ምስቲ ህልውና ክትውዕል ከለኻ ምስኡ ክትዛረብ ከለኻ ተረዲእኩምኒ ኣብዚ ክንመላለስ ኢና ተፀዊዕና እኮ ኣብዚ ክንነብር ኢና ተፀዊዕና ስለዚ ሙሴ እንታይ ኢሉ ገጽካ ምሳና ዘይድይብ ተኾይኑ እንታይ ትግበረና ኣይተደይበና ወላ እቲ ተስፋ ወላ እቲ ነቦታትና ዝመሓልካሎ ማሕላ ይትረፍ ንዓና ተድልየና ንስኻ ኢኻ ኣምሓሩ እንታይ ይብሉ ካብ ፍትፍቱሲ ፊቱ ምሽሉ ሓቂ ሎሚ ህያባቱ ዲና እንደልደልና ነቶም ዝህበና መላእኽቲ ዲና እንደልደልና ወላስ ንዑ ንባዕሉ ጎይታ ክሳግረና እዩ ኣሜን ንዓኻ እየ ዝደሊ ንገጽካ እየ ዝደሊ ንስኻ ምሳይ ዘይትድይብ ተኾንካ ኣይድይብኒ ኣታኸም ይኹነልና ዶ ሎማ ዓንቲ እግዚኣብሔር ክሳግረና ደልዩ ኣሎ ንዑ ምድላይ ንገጹ ምድላይ ኣዘውቲርካ አንጊካስ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ሎማ ዓንቲ እዚ መንፈስ እዚ ከኣትወና እዩ ኣሜን መንበሪና ኣብ ህልውና ኣምላኽ ክኸውን እዩ ከምቲ ናይቲ ካህን ኣብ ዓመት ሓንሳእ ክንኣቱ ይኮንና እንተፀዊዕና ኣታ ሎማ ዓንቲ እዚ ህልውና እዚ ሒዝናዮ ክንከይድ ኢና ምሳና ክነቐንዮ ኢና ካብዚ ምስ ወፃና ድርቀት ኣይስማዓናኒ ብሽም ኢየሱስ ኣታ ኣብ ቸርች ጥራይ ህልውና ሃሌሉያ ኣብ ቸርች ጥራይ ኣብ ህልውና ኣቲና ውፅእ ምስ በልና ድርቀት ክቕበለና ብሽም ኢየሱስ እዚ ነገር ዝሎማ ዓንቲ ከቋርፅ እዩ ሒዝናዮ ክንከይድ ኢና ኣብ ህልውና ምውዓልና ምሕዳርና ክኸውን እዩ መንበሪና ህልውና ናይ ኣምላኽ ክኸውን እዩ ኢየሱስ ጎይታ ኣሜን ኢያሱ ትጎበዝ ጎበዝ ኮይኑ እኮ ብዙሕ ዝውጥጦ ነገር ኣለዎ ማለት እኳ እዩ ጎበዝ ተኾንካ እኮ ስራሕ ውጥጠካ ትምህርቲ ውጥጠካ ገለ ውጥጠካ ብዙሕ ነገር ዝውጥጦ ከለዎ ንሱ ግና ከፍቲ ድኳን እንታይ ይገብርኒ ነይሩ ኣታይ ፍለኒ እስከበሉ ካብ ህልውና ኣምላኽ ክንሕልዎ ኢና ኣሜን ብመጠን ቫልዩ ዝሃብካ ኢኻ ካብኡ ትነብር ኢየሱስ ጎይታ ኣሜን ካብቲ ድኳን እንታይ ይገብርኒ ነይሩ ይጽበ ነይሩ ማዕስያ እዛ ደበናሲ እዛ ንሙሴ ትራኸቦ ዘላ ደበናስ ማዕስያ ኣባይ ትወርድ ማዕስያ ንዓይ ከትረኽበኒ እንዳበለሲ ይጽበ ነይሩ ሽዑ ሓደ ግዜ መፂሉ ሙሴ ምስ ሞተ ኢየሱስ ጎይታ እዩ ኣምላኽ መፂዩ ከምቲ ምስ ሙሴ ዝነበርኩ ኢያሱ ባርያይ ምስኻ ክኸውን ኢሎ ኣታ ግዜ ዝጽበ ሰብ ሎማ ዓንቲ ግዜ ክመጻሉ እዩ ህልውና ዝጽበ ሰብ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን
كابت دكان زي إلا سب هذا ما عالت قويتا مصر أي ياسوس بحال كاب دكان زي إلا كله زي أبت دكان ولا موسيقى خير كله تسبح خير كله أبت دكان زنبر هلونا نايك جابر منبريوز جبرو نعك تساقر اللي دليل اللغيلو كم تيم موسى زنبركو مساخانتاي كجبره كخوني ملأخ يكون كون كلأخ كم تن موسى بعند حون بعند دبنان زمرحو زنبركو كمو مساخ خوني له أتخاف زعب بركة يلا إجابر مساخ كخون كأوز عب بركة يلا بياباتو أين عشونين آمين نعين عندلي نتكاب إدو زواب النهيابات زي كونس نكتسوين عندلي آمين ياسو تقوبز جنا يا حواتي ولا منفس قدوس تقبلك خلى خاب شينك أتكتم مالا لستغليها مسجان أنتي عندها شجرات مالا لستغليها منفس قدوس حيسك خلى أبتحت شينك أتكتم مالا لستغليها أبتحت حمام كتم مالا لستغليها كسع نزلوا الناس عدلت كسع زي هابك أبي ودك فاليو كسع زي هابك زهلوا الناس أبي ودك فاليو تهيب كنا كل ساعة بعوض كتم مالالس يكال أبلع لك كنتات بعوض أبلع الحمام بعوض أبلع لك إنكت بعوض مخنياتو كنا نقولكم يسوع قويته آمين نزي هلوا الناس فاليو تزهيب كا كم توم مسارح تغا كم توم مكاي تغا كم زسيمي غاتم مالالس فلين نتيب الك موسى إذا لستردوي تحتي لنا تنبيبنا نعناس يلو كابزون كلهم أحزاب زفلين الناس نسخة مسانا مهلاو كادو أيكونن يلو بزحنا أيكونن يلو قال أيكونن يلو فليدنتنا قد نسخة سلازي مسانا زي تديب تهونكا هلو النغا مسانا زي ديب تهوينو أي تديبنا فليدنتنا كون نسخة أتا يسوس قويتاي جنزبك فليدنت كونك أيكلني ولا زي تمهارسب ولا قويتا زي بلو لا عليها جنزب كله يخلي تمرتخا فليدنت كونك أيكلني حدقن فلينات كونه كازغل نيك جابير هلوناي نسو مساغا مهلاوي ناتكا فلينات اتا ناتكا موغس نسو ناتكا بقعات نسو ناتكا عقم نسو سلازي ابلع لكونتات اندارغصكا كل غزي بعوض كتمالالس تدليغا نزهلونا زنتي هابو فاليو هابو نسخا زي بلو يترفن بلو ما انت غصكا زي بلو يترفني يسوس غويتاي سيمسون حدا زي فلينات نيرو يسوس مسوس لازم نبره حدا زي جن شجرو مسقورة صوان تايلو شجري تقوريت كمني ترى يخوني له نجابير منفس مسخة زيل ترى أخذهم لما أنتي وقعدوا ناي ترى منفس يسوس قويته آمين ترى خوينا مستوم مسارحتنا معرض خوينا ينمالا لسنينا مستوم مكايتنا معرض خوينا ينمالا لسنينا مسم مهارتنا معرض خوينا ينمالا لسنينا نحنا أملاخ زلنا السواتينا كم يوم مسوم معرن خون بخم يوم مسوم معرن مالا لس فليدنتنا كوم منفس أملاخي آمين سلازي موسى إذا تبقى جرس لستردون تايلو مسانا زي تريب تخونكا تاي تكبرنا قد كم سنة زي كي تخوينو ني أملاخ سب داويت أبولي كده أنكوين ني حدش كده نابرا إذن برنيرو بتعمي زي نجار زتردي ونيرو نا أملاخ سيلو حدا نجار لمينيلو حد نجار ترى لمينيلو نكسنا يكونن لمينو ومبر يكونن لمينو وكابك جابير نمر أيكنيلو مقدسون نمرمار ملوع عدمي أنت ما قلت ديلو ملوع عدمي أبيتو كنبر حتى قوم يخون لنا ملوع عدمي غاس منبري هلونك جابير كخون حتى قوم استعم نجار يلان اردانا له زبلو زلوه نورمال نجار يكون ملوع عدمي غاسي وكابك جابير اندارا قصو اندارا انجيكا هلونو يسوس قويته آمين سلازي حدا أرست صلوتنا لهم ما أنت نوهاب زلنا تتردينا كل جزء خنصليو زلنا قص كبالهم ما أنت مسايوصا قويت لهم ما أنت تدليني داويد كومس لازم نبري ولا تخبي بخلصي لبي أكندها خوينو انتايلو نقص أي دليو يبلنا له كقرموكم في ساعة تغيدنا تنبيمناه تخبي بينيركم كوميلو خلوقنا انتاي دلنيرو هلونا نيجابه ناي داويد نبرا يقرموكم ولا بيز خلصي زدليو جن انتايو هلونا كجابير لبيسيلو أكندها خوينس نمن نقص أي زبل نهلونا يدليو يبلنا له يسوس قويتاي لما أنا
لمانونا قيريو لما أنت أرست صلت تسكيمنا نوتسينا آمين وقفك شافير نمرأي زنافق سبالله لما أنت أتا حدش نافقت كأتوناي دا تسالاتنا كريستنا أين ودونينا بشم يسوس لما أنت من نغاق حيغون حدش نافقت بنايت مالي تمكرو أين نبرنينا أبس مراز نبرا أبي توبياز نبرا ندابلنا أين نبرنينا أتا زهلونا أبز كنم تصوينا حدش تسمعت كأتوناي أنا يدلي حدش تسمعت كأتونا بنايت مالي تمكرو أين دلنينا لما أنت بادوخ نكونينا كم بحدش تسمعت كالراقبناي آمين أتا يقول لنا أنا يدلي حدش تسمعت قصو تراي زنافق هلو تراي زنافق كال ولا بعلو زي فلت كال ولا تترفس ردأنا له زبلو زولو ردأنا له لما أنت تسمعت زي كأتوناي هلو زنافق كجرمكم يسوع قويته آمين زهلو النازي تمتي حدك زيسي مارتا أنت لا تمثلكم يسوع نسخة أنت تهلوسي حوي أنت مجبرني لاتو أنت لاتو أتبلو يسوع قويته دخيم نارينا كقارطة كجرفة مسألة الله أنت لاتو السخة تتنبر تمستير جن السخة أنت تنبر سحوي أنت مغون النيرو أتا ناتو مهلاو موت كم زي اللي يزقبره سنت كم زي اللي يزقبره شجر كم زي اللي يزقبره كونتات كم زي زكاء يزقبره أتا هاليلويا يسوع قويتاي نسخة أنت تهلو أبلو إنه كل نجرالو أبلو إنه كل نجرالو هذا زي زدرقت أنج أيتمسي أمسي نبزهلو النازي أتيوم ما بترى أرون أبزهلو الناس مسمت أتاعوينا لما أنت لما نونك غيري حدا زي دك قرح عوادا ديرهم حنت ما عالتسي كابشح ما عالت انت تكبر لهم تبلت كباب دكان رسيان مغانسي ها حلاو دك مغان يبلت لهم ولا أفدق يعيشنا ترى يبهلونا غانغون لهم اسرديت زكو أبزع بحدش كده الناس إنه يزلن أبولي كده نسترديهم سنتاي لهم مسيلكم كابشح ما عالتسي لهم شح ما عالت مالت 3 عامات انقلن كوي شح ما عالتس مسحانت ما عالت وادا ديروم كباب دكان رسي أنجن أبيتكا إلهم سي أبيتكا كمان أبت ما أغلى يكونه حلاو دقة مغانيو كوت كأتخلو تهلو الناس لزرق بالناسي حلاو دقة مغان حشنا إلهم أتا يقول لنا ساكن دزكو يهلونا كنا فقز قبوه ولا حلاو دقة خوينس أبتهلونا خزلو يسوس قويته عمي زهلونا زمس ورده بيتروس حدا جزي غمزيلو أبز منبر نعنا انتاي نعنا أبز منبر تاي أتاقوم ده يقول لنا زدل تقول سمعتي وساني يسوس قويتاي أنا يقرمني يسوس قويتاي زهلونا زي كاب على ما وين ترى يكون عند فليكا ولا خم مجالا قلتها يفلالي ولا خم مجالا قلتها أنا أقول لك زي إذا تحساس من 10 تقول تقول له دك مزام مرتوس يسوس قلنا 3 ترى يحيز غيره نيت سمعت قد دايدو يقول نتوم 3 نعمة زت عم كبر الليل يحيزهم كيدو نتوم شعته ويسنا بيتروس كا داس كنسر حالكم هنا كابزين خيدني نايلو أبزينا خنبر يلو يسوس قويتاي زهلو النازي أب تشرش تراي ترفني أبي هوتنا حزنا يا أخن كيدينا أبيتنا كنتوينا مسانا كنغنينا منبرنا خودي أنت يسوس قويتاي أنت قوم يقول لنا دا تسلاچنا مس علم تسامعنا منبر يبكى فلينتنا منفس أملاخي فلينتنا هلاوي كال فلينت يبلكا قنبلو كال فلينت يبلكا بايبل سلزنبب كافلينت ايتمصنيها تيولوجي سلزتمار كافلينت ايتمصنيها هلو نو تحيسكا كن فلينت عليك بلو بليز ገንዘብ ስለዛ ሐስካ ፍሊነት አይተምጽንያ ትምርቲ ስለዛ ሐስካ ፍሊነት አይተምጽንያ ምስሉ ኑ ተተሳሚዕካ ግና ንሱ ምሳኻት ሃልዩ ኩሉ ግዜ እሱ ጥራይ ምሳኻ ይሃሉ ማዕረም ሶማ ይተነበርንያ كجرمكم زهلو النازي أب منفس كاسترف تراي كونه أب عتأتم تخياتو أب دم كياتو أب سجها أتا هاليلويا نموسي مسرائي وس انتايو قربتنا يقول تستخبر جميرو انتها قبر جميرو زهلو النازي استجاهد هلونا زتعام زده سس زتت هلونا مس واحد أوسي قلت انتها قبر جميرو
أتاي وحدنا تحل مبالي خنالنا ستم مبالي خنالنا يسوع قويتاي يردأنا له ስለዚህ ኣብ ደምካ ሕማም ክጸንሕ ይኽእል እዚ ህልውና ተተገሊጹ ህልውና ሒዝካ ትኸይድ ሰብ ኣብ ሓፃፅምትኻ ክጸንሕ ይኽእል ከምኡ ኢላቶኩም ማርታ ንስኻ እንተትህሉሲ እዚ ሬሳ ኮይኑ ዘሎ ብህይወት ምጸናሓካ ነይሩ ንሱ እንተሃልዩ ኣተ ኣብ ናቱ ፕሬዘንስ ሞት ክጸንሕ ኣይክእልን እዩ ኣጋርካ ኣሲሩ ዝሓዘ ገመድ ክጸንሕ ኣይክእልን እዩ ሕማም ክጸንሕ ኣይክእልን እዩ ኣስማት ደለዎም ዋላ ይኾኑ ክጸንሑ ኣይክእሉን እዩ ስለዚ ምስ ህልውንኡ ጥራይ ተሰማማዕ እዞም ናይ ኣምላኽ ሰባት ኣብ ብሉይ ኪዳን ኮይኖም እዚ ካብ ገበሩ በዛ ሓላፊ ክብሪ ንሕና ዳ ኣብ ሓድሽ ኪዳን ኮይንና ክሳዕ ክንደይ ንህልውንኡ ዘይነቋፅሩ ሓደ ግዜ ብጣዕሚ ዘስሐቐኒ ወይ ዘገርመኒ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣዕፅምቲ ናይ ኤልሳ እዩ እቶም ቀባሮስ ይኸዱ ነይሮም እቶም ናይ ሞኣብ ወረርቲ ድማ ይመፁ ነይሮም ክወርዋ ነታ ሃገር ኤልሳ ሞይቱ ኣብኡ ተቐቢሩ ነይሩ ሽዑ እንታይ ገይሮም ምስ ረኣይዎም ነቶም ናይ ሞኣብ ዝወሩ ዝመፁ ሰባት ሃዲሞም እዮም ገዲፎም ነቲ ሬሳ እቲ ሬሳ በይ ወዲቑ ኣብቲ ዓፅሚ ናይ መን ናይ ኤልሳ እሶም ገዲፎም ሃዲሞ ምክንያቱ ምዉት እዩ ዋላ ካብ ላዕሊ ደርቢናዮ ምንም ኣይከውን ኢሎም ምዉት እዩ ካብ ላዕሊ ውድቆ ቀሳቢልካ ቅሙጦ ሓንቲ ምዉት እዩ ሓቂ ደርቢሞ ምስ ከዱ ግን ተራእዩስ ብድሕሪኦም ክጎይ ፀኒሖም ኢየሱስ ጎይታ ኣሜን ኣነ ካብቶም ዝወሩ ዘይኮነ ካብኡ መሃዶምኩ ነይረ ምክንያቱ ምዉት ሒዘ መፀ ኢየሱስ ጎይታ ኣሜን እዚ ህልውና ዝገን ኣብ ዓፃፅምቲ ኤልሳ ስርኢኹም ዶ ክሳዕ ክንደይ ተገሊጹ ነይሩ ኣታስ ተገልጸ ህልውና የድልየና እዩ እንዳሽተትናዮ ንመላለስ ምስኡ እንዳተዛረብና ንመላለስ ቀፂሉ እቲ ሪዛልት እንታይ ዝኸውን ኢልዎ ገፀይ ምስኻ ክኸይድ እዩ እንታይ ክገብረካ እዩ ስለዚ ሰብ ሙሉእ ዕረፍቲ ዝረክብ ሙሉእ ሰላም ዝረክብ ህልውና ኣብ ህልውና ምስ ዝመላለስ ጥራይ እቲ ሪዛልት ዕረፍቲ እዩ ነፍስና ትርበሻ ኩሉ ግዜ በዚ ናይ ዓለም ዘሎ ዋጭዋጭታ ኩሉ ግዜ ትርበሻ ናይ ዝፈውስ ክነግረኩም ናብ ህልውና እትዋ ኣብቲ ህልውና እቶ ከምዚ ኣብ ደገ ዋጭዋጭ ተሎ ወይ ድማ ኣብ ጥቓ መሐንበስ ሃሊኻ ሞ ብርቱዕ ድምፂ ይሃሉ ናፍቲ ማይ ሙሉእ ነብስኻ ተኣቲኻ ሰምዖ ትኽእል ዲኻ ትዋጭዋጭታ ኣይሰምዖን ኢኻ ትሰምዖ ዲኻ ኣብ ባሕሪ ሙሉእ ብምሉእ እዞም ዳይቪንግ ገለ ዝገብሩ ተኣትዮም ነቲ ኣብ ደገ ዝበሃል ደሎ ይሰምዕዎ ድዮም ኣይሰምዖን ስለዚ ኣብቲ ህልውና ከምኡ ምጥሓል የድልየና ሎም መዓንቲ ምእታው የድልየና ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ተራ ኮይንና ህይወትና ኣይውዳእን እዩ ሎም መዓንቲ ተራ ዝገብር ክግልጠል እዩ ንሕና ግን መንፈስ ኣምላኽ ዘለና ተራ ኮይንና ይንውድእን ኢና ተራ ኮይንና ዘመንና ኣይውዳእን እዩ ኣታ ተራ ኮይንና ዘመንና ኣይንውድኦን ኢና ኢየሱስ ጎይታ እዩ ምስ ህልውንኡ ኣብ ህልውንኡ ክንነብር ኢና ህልውንኡ ንዓይ መንበረየ ይስከበሉ ንሓንቲ ደቂቕ ወይ ድማ ን4 ሰዓታት ኣብ ቸርች መፅየ ዝኣትዎን ዝወፆን ዘይኮነ ህልውንኡ ንዓይ እንታይ እዩ መንበረየ ይስከበሉ ሓደ ካብቲ ንህልውና ቫልዩ ከም ትህቦ ዝገብር ቅንኣት እዩ ኩሉ ግዜ ንገፁ ዘለካ ቅንኣት ከምዚ ናይ ኢያሱ ትርድኡን ኣለኹም ከምዚ ናይ ኢያሱ ዓይነት ቅንኣት እቲ ንህልውና ምሳና ከቐንዮ ዘኽእለና ነገር ሓደ እንታይ ቅንኣት ሎማዓንቲ እቲ ኣብ ኢያሱ ዝነበረ ቅንኣት ከኣትወና እዩ ኣሜን ካብኡ ዘይንለቅቕ ክንከውን ኢና ካልኣይ ብቅድስና መመልላስ እዩ ምክንያቱ ቃል ኣምላኽ እንታይ ይብለና ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኽ ሲኢኖም ሓጢኣት ካብ ክብሪ ኣምላኽ እንታይ ከም ትገብር እዩ ዝገብረካ ምሕረት ክትረክብ ኢኻ ምክንያቱ ዓመተ ምሕረት እዩ ንህልውና ክትመልሶ ግን ከቢድ እዩ ሓጢኣት ካብ ህልውና እንታይ ከም ትገብር እዩ ዝገብረካ ሽዑኡ ኣጋንንቲ ዝፈርሑኻ ይመስለካ ሰይጣን ዝፈርሐካ መስለካ ሰይጣን ኣብ ህልውና ንዝመላለስ ሰብ ጥራይ ዝፈርሕ ትርድኡን ኣለኹም ውፃእ ተልካ ኣይወፅእን እዩ ዝብለካ እስኻ እምበር ውፃእ እዩ ዝብለካ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ህልውና ዝመላለስ ሰብ ግና ኩሉ ግዜ ኣብ ዓወት እዩ ዝነብር ሓደ እንታይ ኢልና ቅንኣት ካልኣይ ብቅድስና መመልላስ ተፈሊኻ መመልላስ ካልእ ብዙሕ እንዳወሰኽና ክንከይድ ኢና ሜዲቴት ምግባር
نوح ساعات بوانقاتات مصلاي مسقالو غزي بمحلاف ازي نهلونا مسانا كنقنيو زحجزناي تردون لهم تاني موداتا زبوكم كا كل غزي ارست ጸሎትና نكبر انتايله ارست ጸሎትና ገጹ አዘውቲርና እንታይ ምግባር ምድላይ ሎሚ ግን ሓደ ነገር ክንጽልይና ሓድሽ ጽማት ካኣትወናይ ብናይቲ ማለት ተመክሮ አይነበርኒና ህልውኑ ንናፍቅ ህልውኑ ንገልጽ ህዝብ ክንከውኒና አታ ኣብዚ ከተማዚ ኢየሱስ ጎይታይ ህልውና እንድሕር መጪው ደው ክብል ዝኽእል ነገር የለን ኢየሱስ ጎይታይ አሜን እግዚአብሔር በአና ክሰርሕ ንሕና ግን ህልውኑ ከነቀድም ኢና በዚ ክንጽልይና አሜን